روزتون بخیر و شادی باشد بیننده‌های عزیزی شبکه سفینه. چون همیشگی این وقت و ساعت رسیدیم به دیداری همدیگر. این برنامه لذیذ با جمشید است و مهمانی نوبتی من هستند یک سراینده بسیار جوان و امیدبخش اینم باشد دلشادی فیض‌الله. با دیگه سلام علیکم. و علیکم سلام دوستان. خوش آمدید دلشاد به استودیوی مرکزی تلویزیونی سفینه. خوش آمدید به استودیوی لذیذ با جمشید. من فکر میکنم که امروز یک خوراک بسیار لذیذ آماده میکنید چون که سرودهایتون بسیار دلنشینند. در آغاز شما انا امکان دارید با همون دوربین ها نگاه کرده با مخلصان خود با بیننده‌های تلویزیون سفینه باز با شوقمندان برنامه لذیذ با جمشید یک سلام خاصه گفته باشید. مرحمت. شکر دوستی عزیز. اول سلام خدا به کل هموطنانم میرسونم، بعدا به مخلصان خدا میرسونم. سلامت باشید. من خوشحالم که با دوستی عزیز ما رو دعوت کردیم. سلامت باشید. برنامه لذیذ با جمشید. من میندار هستم. من خوشحالم که شما دعوت ما رو پذیرفتید. بسیار سپاس. انا اکنون زینه دویمه که هستند بیننده‌های ما بی‌صبرانه انتظارند که امروز دلشاد کدام خوراک رو آماده میکند. ما امروز با جمشید جان مصلحت کردیم و آماده میکنیم یک جای. بله. آماده میکنیم با کمک جمشید جان یک نوی گوشت بریان. بله. ما صحبت داشتیم بیننده‌های عزیز پیش از آغاز برنامه گفتند که دلشاد گفتند که این خوراک غیر عادی خواهد آمد، یعنی گوشت بریانی که امروز دلشاد آماده میکنم و من کمک میکنم غیر عادی خواهد آمد و بسیار لذیذ. و چگونه است ما در آخر برنامه خواهیم دید. دوستان عزیز بعد از یک وقفه خیلی هم کوتاه برمیگردیم و شروع میکنیم با آماده کردن گوشت بریان که دلشاد وعده داده است که بسیار لذیذ میآید. ما رو همراه باشید. بعد از چند لحظه برمیگردیم. شروع میکند دلشاد از میده کردن پیاز. خب من شروع میکنم از میده کردن گوشت. خب واقعا هم اون افرانی که دوستان نوکک با شبکه ما پیوستن با دیگر میگویم که اکنون ما آغاز میکنیم برنامه رو فاول میکنیم برای اون که دیگ کمک چیکار کند گرمتر شود. کمک گرمتر شد شما میتونید آغاز کنید. یک عذر میپرسیم یگون کم بودی باشد. بله. یعنی این چی میگن یگون حالت فوق العاده رخ ندیده. به هر حال عذر میپرسیم و من فکر میکنم که بسیار خوراک لذیذ خواهد آمد. باور کنید دلشاد. باور کنید و شروع میکنیم دوستان. گفتم که من گوشت رو میده میکنم و حالت خوب است این شب روز چگونه است؟ حاضرش خوب است جمشید. خوب است و یک بسیار یک آخ کشیدی. من فکر کردم که واقعا هم یعنی موندگی باشد جمشید جان. سراینده اصیل و سراینده که واقعا هم باز زنده می سراید. من فکر میکنم که بعد از هر یک برآمد و بعد از هر یک معرکه کمی خسته میگرده. بله بله. برای چی تو تصمیم گرفتی که حتما باید که زنده سرایی؟ مثلا هست بعضی از نفران که کوشش میکنن که یک مشهور شوم بعداً زنده باشد فنگرام سر میدید همون توگمچه رو زیر میکند فقط دهان میجون بعد و خلاص توی رفته ایستاده است. ولی من شخصا تا حال ندیدم و مطمئن هستم که چون ما رابطه دوستی داریم و میدونم که ثبت این خیلی نداری تو فقط زنده سرایی. بله جمشید جان راستی ما شکرگزار هستیم که امروز این آغازم هست برای جوانیون و یاشیمون هست وقتایی می شود که میگن سرود فنگرام هم سر تهیل. بله. لیکن با در اینجا وجدان است با غم میدهد نمیگذارد. موزیکانت هایی که در بر من هستن موسیقیچیان. بله. نوازنده ها همش متخصصی نغزن. بله. اسکندر تغییرов رحیم جان رحیمов. بله. سوربان جان علیمov در بر من هستن. ما همش یعنی در کسب خودشون پروفسیونال هستن. بله. و دیگر من نمیتونم اخی من خودم که دارم عیب میشد اون نفری که اینقدر نوازنده خوب داره. بله بله خیلی خوب. و من مشاهده کردم بیشتر تو همون سرودهای شاعران کلاسیک رو
бештар меписандӣ ва анамун дар сурудҳои ту мисраъҳои пандомезанд бисёр ва бисёр таъсирбахшанд. На танҳо классик, балки муосир низ ҳастанд, фақат бисёр маънову анамин мазмуни баланд доранд ва мухлисони ту низ анаминро меписандад ва дар баробари садои бисёр хуб доштани ту боз матнҳоеро интихоб мекунӣ ки бисёр мазмуни баланд доранд. Барои ту инро ба ту кӣ кӯмак мекунад? Дӯстон, як лаҳза пеш аз саволи манро ҷавоб додан чӣ қадар андоза фикр мекунам кифоя аст. Хоб, кӣ кӯмак мекунад ва оё ягон кас ҳаст ки барои ту кӯмак кунад ё не худат интихоб мекунӣ, масалан мувофиқи анамун таб завқи худат? ҳаст баъзе вариантҳое ҳастае ки мо худамам шеърро интихоб мекунам, бо шоироам ҳамкорӣ мекунем. Бале. Дар ҷодаи интихоби матн. бале, бале. Хоб, хеле олӣ. Хеле олӣ ва умуман вақте ки аввалин маротиба ман дар яке аз саҳифаҳои иҷтимоӣ дидам як суруди туро таҳти навои гитор ту месароидӣ аз суруди фикр мекунам бозу омадон миҷгон сиёҳ пайдо шуд ва ин чанд сол қабл буд ва маст туро муаррифӣ кард анамин суруд ва анамин порчаи навор. Ҳамин хеле аст ё на, яъне ки пеш аз ин ту дар тӯи маъракаҳо иштирок мекардӣ? Чӣ гуна аст? Аслан ростӣ ҷамшедҷон, суруди бозомади миҷгон сиёҳ мо бо як рафиқам як тӯли 2 сол пеш буд дар як хона ҳамин хеле як гитара ман гирифтаму ғай кардем. Ғайри чашм дошт. Бале, бале. Экспромт, бале. Ин суруда ҳамин хеле хондам. Ман дарак надоштам ки маро сабт мекунад. Ин рафиқам ҳамун сабт кардад дар яке саҳифаҳои интернетӣ гузоштааст. Саҳар мебинем ки хеле мухлисоам қабул карданд. Мо гуфтем ки пешкаш хеле суруда ки қабул карданд, бисёр вай карданд ки суруда ҳамаша равон кунад. Бале, яъне хостанд ки зиёдтар бошад ва ҳамин. Бале, бале, ман ҳамин навиштаҷотҳоро баъдан мушоҳида кардам, хондам. Дар он ҷо аст ки ин нафар ки аст ва хоҳиш мекунам инро пурраашро аз куҷо дарёфт кардан лозим аст ва оғоз шуд аз ҳамин ҷо шӯҳрат ва шинохтани мардум шуморо. Ва акнун медонед чӣ, вақте он расидааст ки дар равған андозем гӯштро ва ман шунидам ки агар дар равғани хоб нав гарм шуда агар андозем гӯшт мулоим меояд. ҳамин хел аст. ман бо иҷозати шумо меандозам ва дар ин лаҳза шумо чӣ кор мекунед? Анамун мисраъҳоро агар ки бори дигар сароед зинда, ман фикр мекунам ки хоб боз ба хотир меоранд анамун мухлисон анамун суруду анамун наворро. Марҳамат дӯстони азиз, анамун суруд дар иҷрои Дилшоди Файзулло. باز آمد آن میجگان سیاه عزیزم جان جان از دیده خواب میبرد از دیده خواب از سینه تاب عزیزم وای از شیر آب میبرد باز آمد آن میجگان سیاه عزیزم جان جان از دیده خواب میبرد از دیده خواب از سینه تاب عزیزم وای از شیر آب میبرد. دوستان آفرین و تشکر زیاد. این آغاز از دوستان عزیز و بعدا ما در دوام برنامه از دلشاد خواهش میکنیم که باز انمون سرودهای نوی که تا حال ثبت نگردیدن و نقشه دارد از همون یکچند مصرع‌ها را سراییده باشند. چگونه بود قدم‌های نخستین تو در جاده صنعت؟ ростӣ ҷамшедҷон, мо аз айёми кӯдакӣ дар деҳот ки калон шудем, ман санъат тавоқа дар намекардам. яъне дар гӯшаи холи ту набудӣ? Набуд. баъдан соли 2005 мо дар коллеҷи бо номи Аҳмад Бобоқулов дохил шудем. баъд аз як сол баъд дар санъат ошиқ шудем. Бале. Яъне ин тасмими ки буд масалан шумо? Ин тасмими бародарам буд. Бародарам ки ҳар
вақте мешид ба деҳот меомад хабар мегирифт. Хеле дар бародаратон чӣ ном дошт? Ҳасан. ҳасан бародарам, ташаккур ки шумо маҷбур бурдед анамин Дилшодро ба анамон коллеҷи мусиқӣ ва баъдан бинед ки акнун чандин нафарон, ҳазор нафар аз сурудҳои Дилшод баҳра мегиранд. Ман фикр мекунам ки як кори хеле хуб кардед. Баъдан чӣ шуд? мо аз бародари худам миннатдор ҳастем, имрӯз шукргузор ҳастем ки ба ин ҷодаам омадем расидем. Баъдан бародарам ки ҳар вақте мешид меомад бар деҳот меомад, хоб медид мара ки дар ҳамҷо мусиқӣ мекардам, суруд мехондам, ки дар хонаам гап зад ки ман ира мебарам дар ҳатман ки бояд ки ин дониши анамин мусиқияшро касб бикунад, яъне ки сайқал диҳад. бале дар санъат вай мекунам, дохил мекунам. мо ин аз соли 2005 таҳсил кардем то соли 2009. баъд аз як сол баъд ҷамшедҷон санъатда ошиқ шидем. дигар шабое мешид ки ман дар мактаб хоб мекардам, хона намерафтаму махш мекардам. мо таҳсил кардем, соли 2009 хатм кардем коллеҷи бо номи Аҳмад Бобоқулов. хоб соли 2010 ба консерваторияи миллии ҷумҳурии Тоҷикистон боз дохил шуд. саломат бошанд. ва дар фикр мекунам шӯъбаи фалак. хеле олӣ. аввалин анамон ҳолатҳое ки шуморо аллакай дар берун шинохтанд, масалан Дилшоди Файзулло ҳамн сароянда, чӣ гуна эҳсос буд? рости санъаткорро ҷамшедҷони бемухлис ҳеҷ аст. фикр мекунам ҳеҷ аст. бале. мардум қабул мекунад. хоб мо бо агар кӯмаки баъзе нафарон гӯянд ки барои чӣ боз дар ин ҷо равған меандозанду дар байн равған натасфида, барое ки ин маҳсули дасти аввалаш Дилшод ва мо аст. барои ҳамин чӣ кор чӣ гунае ки бошад мо мекунем, асосаш ки болаззат ва бисёр хуб пазад. гӯшбирён ҷамшедҷон хоб дар айёми кӯдакимон буд. бале, вақте ки дар деҳот, мо ҳам деҳотро нағз мебинам. дар ҳавлӣ баъд фикр анамон мекунам ки чорворо. ҷамшедҷон ҳамин чизоро ба ёд ҳастае. баъд ҷамъ гир мешидем, ё рафиқати як пиёла урған худат мегирӣ, намак шатӣ меёрӣ. бале. компания мекардем. бисёр як лаҳзаҳои фаромӯшнашаванда аст дӯстони азиз. ва анамон лаҳзаҳои беғаши кӯдакӣ, агар кадом нафаре ки бисёр хуб гузаронда бошад, то охири умр дар чӣ мегӯянд хотирааш нақш мебандад. ҳамин тавр аст? бале ҷамшедҷон. хуб, ягон суруди нав ҳаст айни ҳол ки то ҳол сабташ накардаӣ ва нақша дорӣ ки сабт кунӣ? иншоалло худо хоста бошад ба наздики мо бо ҳамроҳи Искандарҷон, Раҳимҷон Раҳимов пеш ман гуфта будам. сурудҳои нава тайёр кардистем. худо хоста бошад ба наздикӣ мебурад. аллакай оли наздик шидан. бале. матношам тайёранд. оли аз ёдам намедонем. мо метавонем ки ягон порчаша пешкаши бинандагон кунем. ҳақ дорад Дилшод гӯяд ки аз ёд намедонам, вале ман боварӣ дорам ки хубакак медонад, вале бояд ки чӣ кор кунад? хуб сабт шавад. вале барои мо, барои бинандаҳои азизи шабакаи Сафина, барои мухлисони худаш ва барои шавқмандони барномаи Лазиз бо Ҷамшед якчанд мисраи ҳамин суруди навро замзама мекунад. дӯстони азиз, марҳамат, боди хат бошед. ҳардам ба дидае дигаре خانه میکنی همخانگی با مردمی بیگانه میکنی هر دم به دیده دیگره خانه میکنی همخانگی با مردمی بیگانه میکنی دل را نشان به زاویه هجر می دهی دل را نشان به زاویه هجر می دهی دیوانه را مقام به وی را نمی کنی
دیوانه را مقام بوی را نمیکنی. آفرین صدایتان خسته نباشد هیچگاه و من فکر میکنم که با چنین صدای خیلی خوب من باوری کامل دارم که دلشاد حتما برای ملت تاجیک با مردم تاجیک خب سالها خدمت میکند و همش من فکر میکنم در پیش است و مهارت و ملکه خود رو نشان میدهد در عرصه بین الملل و معرفی میکند تاجیکستان عزیز را. خیلی خوب. تا این دم چیکار کردیم دوستان عزیز؟ بار دیگر میگم که من گوشت رو میده کردم. دلشاد چیکار کرد؟ پیاز رو الکی میده کرد و گوشت رو انداختیم. بعد از کمک تسبیدن روغن، عادتا ما در دیگر برنامه خوب میتسبید روغن، بعدا گوشت رو میانداختیم. این دفعه کمک سست‌تر بود و انداختیم برای اینکه گفتن که چی است در این حالت گوشت ملایم‌تر میپزد و در گوشت بریان ما رو لازم است که گوشتمون ملایم‌تر باشد تو خوردنش راحت باشد و کمک دیگر الکی چیکار میکنیم؟ میایستیم که گوشت کمتر ملایم‌تر شود. بعداً بینید دوستان عزیز خیلی خوب و بعداً دوستان میاندازیم پیاز رو و قرنفوری بلغوری رو. بعد از یک لحظه کوتاه برمیگردیم و خاطر رسون میکنم که میمونی من هستند دلشاد فیض‌الله، بسیار با تمکین آرام طبیعتاً در صحبت ولی در سرود خواندن بسیار مرغوله داد. برو همراه باشید. وقتی او از دست که پیاز رو اندازیم. مرحمت من به شما کمک میکنم، شما اندازید. خب دوستان پیاز رو میاندازیم و مخصوص دلشاد حجمش رو کلان کلان میده کرد که باید که وقتی که بسیار بریون می شود پیاز چی است؟ تیزاب می شود. از همین لحاظ خیلی خوب و من فکر میکنم که همین چیکاری کرده ایستاده از دلشاد خیلی خوب میبراید این گوشت بریانی ما. خب در خاطر داریم مثلا سرودی که در یک معرکه 5-6 بار خواهش میکنن، درخواست میکنن که دلشاد جون برادر عزیز ماست همین خب سرود رو سر بله هستند. کدام سرود رو بیشتر مخلصای هستند و همین نزدیکی سرودی با پیمونه برآورده بودیم. خب من همین رو انتظار بودم. پیمونه بله پیمونه مخلصا هم هستند که 2 مرتبه 3 مرتبه خواهش میکنن ما در خدمتیم. همون در برابر همون مخلصان ما نیز خواهش میکنیم شما رو که برادر عزیزم دلشاد جون همون 4 مصرع همون سرودی پیمانه رو بسیار خوب سراییده شده است و از جانب شما و بسیار یک آهنگ خوب دارد. چیکار کنید؟ زمزمه کنید. پیمانه بیده که خمار هستم من عاشقی چشمی مستی یار هستم. پیمانه بیده که خمار هستم من عاشقی چشمی مستی یار هستم. بیده که خمار هستم من عاشقی چشمی مستی یار هستم. پیمانه بیده که خمار هستم من عاشقی چشمی مستی یار هستم. آفرین. میگویم که وقتی که در هنگام خوراک آماده کردن مثلا با یک طبع بالیده خوراک آماده کنی، با سرودهای بسیار جذاب سرودخوانی کنی و بسیار خوراک لذیذ میآید و در حالی که در نزد انمود گوشت و پیاز جوشیده ایستاده است، بریان شده ایستاده است، دلشاد فیض‌الله سرودخوانی میکند، باور کنید نیستن در جای خواهد آمد این خوراکی ما. من بعد از چند لحظه فکر میکنم وقتی اون رسید است که قرنفوری بلغوری رو اندازیم. همینطور است من به شما کمک میکنم دوستان. بعد از تقریبا 3-4 دقیقه که مرحمت 3-4 دقیقه که پیاز رو انداختیم بعدا قرنفوری بلغوری رو میاندازیم، بعدا نمکش رو کمک ایلوه میکنیم و بعدا چی است؟ دم میگیرد، بریان میشود به مدت چند دقیقه گفتید؟ نیم ساعت؟ بله. نیم ساعت بریان میشود. خیلی خوب. خب میکوبید شما. من نمک رو میورم، شما یک کوبید یک بار. خب نقشه برپا کردن کنسرت خود رو ندارید. من میدونم که این شب روزها برای برپا کردن اونقدر روزهای خوب نیست، ولی به هر حال چی فکر دارید شما؟ در نیت هست انشالله. خب مصلحت هم بود در آینده خدا خواسته باشد اینجا همونی رابطه
انشالله ما پیشکش مخلصا میکنیم. پیشکشی مخلصون میکنید. بله. خب دوستان وقتی اون رسیده است که نمک رو میاندازیم موافق طبع و ذوق. خب کمک دیگر اندازیم برای اون که کمک آب میاندازیم. اکنون من میکوبم با اجازه شما. دوستان من فکر میکنم که قریب 70% خوراکی ما چی است؟ آماده شده است و فقط مانده است که کمک دم گیرد بریون شود. زیره میاندازیم دوستان کمتر. ما آرزویی که اگر تنها منو میکنه جمشید جون بله حتما که آماده میکنی. آماده میکنیم یگان خیلی زیر من فهمیدم وقت هم چی آماده میکنی در 2 دقیقه 2 دقیقه خوراک تیار میشه. بله تخم بریون و انمون خوراکی که برای اوزی شکری نه تنجی همونی که شکری آبادی که در سر هر یک قدم دل خوراک دیگر میخیزی توی خونه دا وجود تیار کرده دیگر خشی تیار کنی خونه دا نمیشه. لیکن شخص باید همه وقت خودش آماده کند باز خوبتر میشود. دوستان تقریبا از گوشت اگر فکر کنیم یک 15 یا 17 دقیقه است بریون شده ایستاده است و وقتی اون رسیده است که کمک آب اضافه کنیم. چیکار میکنیم دلشد؟ تقریبا چقدر؟ یک پیاله باشه. دوستان موافق همین گفته دلشد 1 پیاله باید کمک آب اندازیم کفایه است و بعدا پیش از دم دوختن یک چیز رو از یاد نبریم. یک 2 پمیدور بله 3 پمیدور میشد؟ میشد خوبتر. خب میده نمیکنیم فقط 2 پورا میکنیم. خب خیلی عالی. و اکنون بینید که یک نمای خیلی خوب رو گرفته است. من از نواربردار خواهش میکنم شریف جان نشان دهند به بیننده ها که چگونه است و واقعا هم نوبسته از اونه که شخص آشپز کسبی هست یا نه وقتی که از تحت دل آماده میکنی خب حتما باوری دارم که خیلی خوب خواهد برآمد. همین طور است شد. بله. و از همون غزل هایی که شما در آغاز یا همون معرکه ها یک ریز میگیرید از همون اگر که ما پیش از دم گرفتن پیش از با وقفه برآمدن یک بسرایدید و بعدا وقفه میگرفتیم خیلی خوب میشد. از جوانان با جهان نامی نکو میماند فصلی گل میگذرد لحظتی بو میماند این جهان دایره دور است به نامی همه کس همه چی میگذرد دیده و رو میماند همه چی میگذرد دیده و رو میماند سلامت باشن. بار دیگری سپاس میکنیم. بعد از یک وقفه برمیگردیم و خوراک آماده میشه. دوستان عزیز گوشت بریان به طوری دلشادی فیض‌الله رو همراه باشید. بالاخره آماده شد خوراکی که امروز دلشادی فیض‌الله آماده کردن و من کمکش کردم و وقتی اون رسیده است که چیکار میکنیم؟ بلگن میبرداریم. بله. مرحمت. بینید که چگونه یک نمای زیبا رو کسب کرده است و خب گرچنده که بسیار در سطح عالی بله گوشت بریانی آبدار کسبی نباشد ولی از تحت دل آماده کردیم. همین طور است. خب مرحمت اکنون دیگر انتظار نمیشویم. انا خیلی میکنیم راستی دست شما باشد. مرحمت. اکنون ما با ظرف گرفتیم و بعد از چند لحظه میششیم و میگوییم که چگونه مزه دارد این خوراک. ما رو همراه باشید.
دیگر انتظار نمیکنیم بیننده ها رو مرحمت با اشتیاق باشید و میچشم میگیم که چگونه لذت و چگونه مزه دارد خوراکی که امروز آماده کردند دلشادی فیض الله. مرحمت با اشتیاق باشید. اکا جمشید شما مرحمت. خب بینید که چگونه یک نمای به خود خاص رو کسب کرده است و من به شبهه گفتنی هستم که این خوراک دوستان عزیز از همه خوراکی لذیذ خواهد بود. من به این باوری کامل دارم. بهترین است دوستان و بینید که گوشت بسیار ملایم پخته است و همین آبی همین گوشت بریانی است یک مزه به خود خاص دارد و من فکر میکنم که شما نیز هر یک شما آماده کرده میتوانید در خانه برای نزدیکان، برای دوستان، برای اهل عائله. من بار دیگر سپاس میگویم برای شما که اشتراک کردید امروز در برنامه ما و در آخر چی گفتنی هستید؟ در آخر گفتنی هم که دوستان عزیز همه وقت بر همه مخلصان خودم و هموطنان عزیز خانه آباد تن صحت آرزومندم بگذار که همه وقت خوشبخت باشن ما در خدمت هموطنان باشیم. تشکر زیاد. من فکر میکنم که دوستان عزیز شما سپاسگزارم جمشید جان که ما رو دعوت کردیم بریم. تشکر زیاد بار دیگر که دعوت ما رو پذیرفتید و من باور کامل دارم بینندگان عزیز که با سرودهای جذاب خود با سرودهای تر و تازه خود دلشاد باز سالیانی دراز دل مخلصانش را دل مردم تاجیک را شاد میگرداند و اینجا باشد برنامه نوبتی لذیذ با جمشید با آخر میرسد بینندگان عزیز و همیشه خوراک‌های لذیذ رو استعمال کنید. همیشه همون خوراک‌های بسیار ملی تاجیکی رو استعمال کنید و با موافق معیارش و حتما که همش خوب میشود. خود و نزدیکانتون رو احتیاط کنید. خیر دوستان.